مہرانی دروت سر باتاں پہ بلوچ راج ءَ۔ مڑاہدار چاروک، شما ہر جاگہ و ہر کجا شمئے زندمان وش با۔ جست ہمدا پیدا بیت کہ بلوچ پرچہ برداشت نہ بوگا ایں؟ بلوچ اے ہاترا برداشت نہ بوگا ایں کہ بلوچ نوں زانگا ایں، بلوچ وتی جندا پجارگا ایں، بلوچ زانگا ایں کہ منی سرا زیادتی بوتا، بلوچ زانگا ایں کہ من اے نہ اوں کہ من اے پنجابی یا کہ گجر اے ریاست منا پیش دارگا ایں، بلوچ زانگا ایں کہ منی جینوسائیڈ بوگا ایں، منی آؤکیں فیوچر تباہ بوگا ایں، بلوچ سرپد بوتا کہ منی آرکیالوجی تباہ کنوک ہمے ریاست ایں، بلوچ زانت کہ منی مڈیانی یا کہ منی لائبریریانی، منی وانگجاہانی بن دئوک، بلڈوز کنوک ہمے ریاست ایں۔ پمیشکا بلوچ ءَ را اے ریاست ہچبر قبول نہ کن، بلے آ بلوچ ءَ را اے ہاترا قبول نہ کن کہ آ بلوچ ایں، چاہے کجام پارٹی ایں، کجام مذہب ایں، کجام ذات ایں، کجام زبان ایں، اے دوئیں ریاستاں گوں اے چیزاں کار نے۔ جسٹ بلوچ بوگ آئی دشمنی ءِ پیمانہ ایں یا کہ آئی جرم ءِ ریزن ایں یا کہ سبب ایں، گڑا بلوچ کدی ماری کہ ما ایز اے بلوچ اے دشمن ءِ دیما تک مہ اوشتیں، من وترا بچارینت کرت نہ کنیں۔ پارٹیانی تہا وترا بہر و بانگ کنگ کہ گروہانی تہا وترا بہر و بانگ کنگ ءَ چہ ہچ نسل یا ہچ قوم یا وترا وتی قومی شناخت بچارینت کرت نہ کرتا۔ ریکوڈک ءِ حوالہ ءَ کت گپ کنے کہ آ چی دستا شتا، تی سہر بہا بوتا۔ انی کہ سید ریفرنس لائبریری صبا دشتیاری جوڑ کرتگا، پہ وانوکاں، پہ مرچیگیں وہد ءَ یک مزنیں ارزشتے داری۔ نودربراناں پٹ و لوٹ کنگ ءِ یا کہ در برگ ءِ واستہ یک مزنیں مڈی بوتا اور ہست ایں، بلکیں ایش ریاست پہ زور بلڈوز کنگ ءَ ایں کہ ایش اوں ہمے روڈ کہ جوڑ بوگ ءَ ایں، ایشی سرا ہتا، ایشی سرا سرجمی ءَ گپ کنگ واجہ ڈاکٹر رمضان بامری ءَ۔ مروچیگیں مہمان واجہ ڈاکٹر رمضان بامری ایں کہ آئی ءِ سرجمیں قصہ ہاں آئی ءَ جست کنیں کہ ریاست ءَ را پرچہ بلوچ چمن نہ ایت اور ریاست ءَ را پرچہ سید ریفرنس جاہ لائبریری چو کنٹگی ءَ لگگا ایں۔ السلام علیکم ڈاکٹر صاحب، تو وش جوڑ ئے؟ وعلیکم السلام شمس صاحب، تو ڈاڈا جوڑ ئے واجہ؟ شکر سلامتی۔ ڈاکٹر صاحب، تئی منتوار کہ تو آہتے مئے گدان ءَ مارا وہد دات و شرف دات۔ چوناہا گپ بازاں کہ ادبی حوالے ءَ، ملکی حوالے ءَ، ادبی گلانی حوالے ءَ، بلے مروچی ما گیشتر گپ ہمیش سید ریفرنس جاہ ءِ سرا کہ تو گوشے کہ یک سرکاری ارشے یا کہ قبضہ یا کہ گلینگے ہر چیزے، گیشتر ہمیشتر جست کن۔ تو پیسر مئے چاروکاں ہم لائبریری ءُ سید ریفرنس جاہ ءِ جند ءِ بابت ءَ بگوش کہ ایش کدی ءَ تک کارا ایں اور ایشی ملکیت کئی ایں؟ ایشی جند ءَ کمو، ایشی جند ءِ بابت ءَ کمو بگو۔ سر، باز منت کہ تو گدان ءَ گوں مرچی مارا وہد کشت مئے واستہ۔ مدام گوش گپ ءُ تران بوگ ءَ ایں۔ اے ڈول ءَ کہ سید ہاشمی ریفرنس لائبریری یا سید ہاشمی ریفرنس کتابجاہ، اے تقریباً تو بگوشے کہ واجہ شہید صبا دشتیاری ءَ وہدے کہ اے پیگر کت، گوشی من گورے مردمے ات، درملکی گے، آئی ءَ منا گو کہ منا بلوچی ہیل کنگی گے۔ اے وہدی شہید صبا صاحب بلوچستان یونیورسٹی ءَ کوئٹہ ءَ وانینگ ءَ آیا۔ آ گوشی کہ منا اے وہدے کہ درملکی مردمے کہ منا بلوچی ہیل کنگی گے، گڑا منی کمرہ ءَ اتک، گڑا ما آئی ءَ بلوچی وانینگ ءَ اتاں۔ گڑا آئی ءَ منا ہرچی گوشت کہ تو منا انچیں بنجلے، انچیں جاگہے ءَ بگوش، منا ڈس و نشان بدے کہ من اودا برواں کہ بلوچی کتابانی بارہ ءَ پٹ پول بکناں، بواناں، من گیشتر ٹائم وتی ہمودا بدیاں۔ شمارا انچیں بنجل ہست، لائبریری ءِ جاہ بلوچی ءَ؟ گوشی من سک پشل بیتاں کہ ما آئی ءَ چے جواب بدیاں کہ ما انچکیں بلاہیں قوم ءَ، بلے مارا چہ ریفرنس یا کتابانی پٹ پول کنگ ءِ جاگہ نیست کہ آ بئیت درملکی مارا مئے بارہ ءَ، مئے ادب ءِ بارہ ءَ، مئے لبزانک ءِ بارہ ءَ پٹ پول بکن۔ من گو کہ مئے گورا چشیں جاگہ ءَ و نیست، خاص کر کراچی و لیاری و ملیر دمگ ءَ، آ گیشتر اے نیمگ ءَ آیگ ءِ جہد کنگ ءَ۔ گڑا مردم منا گو کہ چونیں مردمے، شما چونیں قومے کہ شما انچکیں بلاہیں دعویٰ کنے، شما گورا یک لائبریری یا انچیں ریفرنس جاہے نیست کہ شما مارا جیسے سرسوجے کسے بکن۔ گوشی من سک باز بژن بیتاں، آ مرد و شو۔ گڑا ہرچی من ڈاکٹر حمید ءِ گوما نشتگ اتاں، ہمودا وتی ہاسٹل ءَ، ڈاکٹر حمید ءَ من گو کہ ما چے بکنیں؟ گڑا ڈاکٹر حمید ءِ آئیڈیا ایشا کہ تو کراچی لیاری توکا یک بنجلے اڈ بکن، یک ریفرنس لائبریری اڈ بکن۔ گڑا گوشی کہ منا اے آئیڈیا واجہ ڈاکٹر حمید ءَ منا دات۔ او ڈاکٹر حمید ءَ چہ رند گوشی کہ من گڑا دراتکاں، من وتی ہمے پیلک زرت و ہما دراتکاں مردمانی کرا، گڑا من چندہ کنگ شروع کو۔ چہ کہ منا وتارا زر نیست کہ من چی ماڑی اڈ بکناں یا جاگہ اڈ بکناں۔ اے نوں کجام سال ءِ گپے؟ اے کجام سال ءِ گپے کمو تو کہ ریکارڈ اے 2000 ءِ گپے واجہ، سال 2000 ءِ گپے۔ جی، جی۔ مرچی نہ چتگ 24 سال پیسرے گپے۔ گڑا گوشی کہ ما در اتکاں، گڑا ما ہمے کوشش کو، گڑا ما مختلفیں، مثلاً شال ءَ ما شتاں، بلوچستان دگہ دمگ ءَ ما شتاں، تیوگیں مکران ءَ ما شتاں۔ منی جند ءَ واجہ شمس صاحب یاد ہے کہ ما مغربی بلوچستان ءَ چہ صبا دشتیاری ہمراہ بیتاں، ما شتیں پیشن ءَ، ما راسک ءَ، راسک ءَ چہ پیشن ءَ، ما مند ءَ، مند ءَ چہ پیشن ءَ۔ پدا ما راسک و جکیگور و کسرکند و نیکشہر، سرباز، پدا ایرانشہر، پدا باہو دشتیاری، چابہار، کنارک و اے دمگ ءَ پسا بندر، بریس، ما مردماں گوں شتیں اودا، ہر کسے وتی وس و واک ءَ 100 کلدار، 1000 کلدار دیان کو۔ پدا صبا صاحب ءَ گیشتریں پنڈ گڈے کہ کت، آ کیچ و تربت و مکران نیمگ ءَ کت، پنجگور ءَ کت۔ گڑا تقریباً منا یاد ہے یک زرے تقریباً اگہ بوشے کہ 4-5 لکھ کلدار جمع کت۔ صبا صاحب گوشی منا یاد ہے، من گوادر ءَ شتاں یک ملائے کرا پیشمامی ہے۔ آئی تعلق جماعت اسلامی آیا۔ من آئی ءَ گو کہ واجہ ما چک کارے کنگا، ریفرنس لائبریری اڈ کنگا۔ گوشی ما آئی نام ءَ نہ کناں، بلائیں مردمے۔ صبا صاحب گوشی آ مرد ءَ وتی دست برتا، واد پر نہ کتا، چہ کنجوسی انچیں مردمے بیتا۔ بلے ایشی ءَ منا 20 کلدار وتی جیبا چہ کیتو ءَ چہ کشتا منا داتا کہ تو اشی شریں کارے کنے، اے زرانا بزیر۔ گوشی ہمے زر ما 20 کلدار چک تو چماں داشتا، من کہ نی لائبریری اڈ کنے منا کسے نہ داری کہ اے مرد منا 20 کلدار داتا، بزاں یک جذبگے است۔ واجہ لائبریری آئی کہ بنہشت ایر کت، آئی بنہشت ایر کنگا چہ پیسرا لیاری یک میٹنگے بیت۔ اے میٹنگ ءِ توکا واحد کامریڈ و مئے دگہ سنگت و جمال ناصر و دگہ ما بگوشیں بازیں سنگتے کہ ہوار ءَ، واجہ رحیم بخش آزاد، اے وہد اکبر بارکزئی چہ ڈن ملک ءَ اتکگا۔ گڑا ادا کہ ما لیاری ءِ سنگت تا، ادا کہ ما میٹنگ کو کہ ما اصلا سیفی لین ءِ لائبریری اڈ کنگی بیتا۔ سیفی لین ءَ آئی ءِ سوا بروشر بھی اڈ کتگ تا، آئی اسٹیکر ہم اڈ کتگ تا، بلے ادا فیملی کمو میٹر بوت، آئی برات ءَ جاگہ کہ آ صبا صاحب ءَ وتی بہر ءَ کپگایا، آیاں نہ دات صبا صاحب ءَ۔ صبا صاحب سک دلپروش بیت کہ من انچو زر جمع کتا، اے جاگہ منا مرسی، با پہ جاگہ زیرگ دگہ اپنے زر دگہ جمع کنگ لوٹی۔ گڑا دومی روچا یا سیمی روچا یا چیزی روچا رند واجہ من ہمیشہ مختصر کناں کہ گڑا دہکان، عظیم دہکان ءَ یا بر سرپد بی، واحد کامریڈ روت دہکان ءِ کرا، جمال ناصر کہ واجہ صبا صاحب پریشان ہے، حتیٰ کہ صبا صاحب خودکشی تک ہم سر بوتا کہ ما باید وتی جانا بدیاں، پرچہ کہ من انچو مردم لبز کتا، زبان کتا، نی منی کار سرجم نہ بیگا انت۔ گڑا دہکان، عظیم دہکان ہزار شاباش ہے، آئی ءَ وتی ڈگار ءَ چہ یک زمین ٹکرے واجہ صبا صاحب ءَ دات۔ صبا صاحب ءَ گوشی کہ تو پریشان مہ بئے، انگا بلوچ تاہے تاہے زندگ ایں، آ ترا دور نہ داں۔ گڑا اے زمین دات، واجہ صبا صاحب ءَ دات عظیم دہکان ءَ ملیر دمگ ءَ، ہنی کہ موجودہ ریفرنس لائبریری اودا جوڑ بوتا۔ گڑا ایشی بنہشت 2003 ءَ، 21 دسمبر 2003 ءَ ایشی بنہشت ایر کنگ بیت ملیر ءَ۔ گڑا 3 سال ءَ رند ایشی ماڑی کہ جوڑ بیت، باقاعدہ ریفرنس لائبریری ءَ 2006 ءَ وتی لبزانکی کار و پٹ پولی کار بنگیج کتا۔ اے 2006 ءَ، چہ 2006 ءَ چہ بگر تا کہ 2011 ءَ ہر وہدے کہ چھٹی بیتگاں زمستان ءَ، گڑا صبا صاحب اتکا، صبا صاحب ءَ کار کتا، بلوچی کلاس بنگیج کتگاں، بلوچی کلاس ما وانینتگاں، ملیر ءَ، لیاری ءَ، شراپی ءَ، کاٹھوڑ ءَ، گڈاپ ءَ، ایون کہ حب ءَ، بلے گیشتریں بنجل لائبریری جند ءَ بیتا بلوچی لبزاں، بلوچی زبان ءِ بارہ ءَ وانینگ ءَ، سرٹیفکیٹ کورس ءَ، و پدا لیاری ءَ بیتا کہ ادا ما بگوشاں کہ لیاری 2 ءَ چاکی واڑہ ادا ما بلوچی باقاعدہ صبا صاحب وانینتا۔ ادا کہ ایشی ءَ چہ رند گڑا تقریباً صبا صاحب ءَ اے مارت کہ ما بلوچستان ءَ پرائیویٹ اسکولاں بلوچی بوانینیں۔ گڑا منا یاد ہے شہید زاہد ءَ و پنجگور ءِ دگہ مردماں، خضدار ءِ مردماں، کیچ مکران ءَ پرائیویٹ اسکول ایسوسی ایشن ءَ صبا صاحب ءَ رابطہ کو، گڑا ہما ٹائم ءَ ما کلاس 1، 2، 3، 4 تک، ما کلاس 4 تک وتی کورس جوڑ کو پرائیویٹ اسکولانی واسطہ۔ صبا صاحب ءَ اے کورس ریفرنس لائبریری ءَ چہ جوڑ کت، بلے ہمے زر کہ کتابانی گتا آ پرائیویٹ اسکول ءَ مارا زر داتا۔ تقریباً 7 لکھ کتاب ما چاپ کو، 7 لکھ کتاب چاپ کو۔ اے درائیں بلوچستان ءَ ما بار کتا داتا۔ اے تقریباً 3 سال تک اے کورس وانینگ بی بلوچی۔ پدا رندا سرکار ءَ اے بند کتا، نہ کہ سرکار ءَ بلوچی وتی اسکولاں شروع بکتے، بلے رندا بند کتا، تھریٹ کتا، کمو تکلیف کتا۔ گڑا زاہد شہید بیت گوادر ءَ۔ گڑا اے کتابانی، اے ریفرنس ءِ لائبریری ءِ کہ زحمت است، پرائیویٹ اسکولانی اے بند کنگ بیت۔ پدا بلے صبا صاحب وتی جہد نہ داشت۔ صبا صاحب ءَ ریفرنس لائبریری جندا یا لیاری توکا یا شرافیہ، ملیر ءَ دمگ دمگ ءَ وت شتا، دگہ استاد داشتا، غلام رسول کلمتی ءَ وانیتا ملیر ءَ، صبا صاحب ءَ و من وانیتا لیاری ءَ۔ مرچی ہمینچو کہ میڈیا ءِ توکا بلوچ ورنا جنیں آدم بہ بنت یا بلوچ مردیں آدم بہ بنت، مختلفیں میڈیا ءِ توکا کاراں بلوچی ءَ ہمے ریفرنس لائبریری ءَ در برتا۔ پدا من ترا بگوشاں، ریفرنس لائبریری ءَ تقریباً 30 و 40 کتاب چاپ کتا، ہمے بلوچی کتاب کہ بیتگاں، زر مردم وت داتگاں، بلے چاپ کتگا ریفرنس لائبریری ءَ۔ انی، مطلب، اے لہتیں، سوری، تئی گپ، یک لہتیں گپ کہ صبا صاحب ءِ دوران ءَ تک کہ بوتگاں لہتیں کار، کتابانی کہ شا، چہ صبا صاحب ءَ چہ رند تک روچ مروچی، انی مطلب، ریفرنس جاہ لائبریری ءِ حیثیت یا پہ مردمانی واسطہ آئی ارزشت اور اہمیت چی ایں؟ انون آئی آؤٹ پٹ چی ایں؟ شمس صاحب، بچار من پیسرا بھی تئی دیوانی ءَ برے ہمے گپ عرض کتگ ءُ گوشتگ کہ وہدے کہ 2011 1 جون ءَ صبا صاحب کہ شہید کنگ بیت، گڑا مئے سرا سک باز پریشر ات۔ تو مارا ہمے بیت کہ چونکہ مختلف ادارہ آں آئی ءَ وزٹ کنگ و چارگ و صبا صاحب ءِ بارے ءَ مارا جست کنگ، حتی آیان وتی مردم نادینتگ اتاں، مختلفیں پوائنٹس آں کہ بچاراں ریفرنس لائبریری کئے روت و کئے کئیت۔ اے سجی تکلیف ءِ باوجود یک روچے ہم ریفرنس لائبریری ءِ دروازہ بند کنگ ءَ ما نہ اشت۔ آئی ءِ کابینہ ءِ ممبراں اے فیصلہ کت کہ ما اے لائبریری ءَ بند کنگ ءَ ہچ وڑا نہ ایلیں۔ ما وتی وس واک ءَ آ لائبریری تا روچ مرچی فنکشن ءِ کار ءَ ایں۔ نی صبا صاحب ءَ چہ رند کہ آئی ءِ کار چے بیتگ ءَ، یقیناً صبا صاحب ءَ رند ہمے بلوچی کلاسانی وانینگ تا چندیں سال ءَ بنگیج بیتگ۔ بلے انی دو سئے سال ءَ یا یک دو سال ءَ اے بند کنگ بیتگاں، پرچا کہ بلوچستان ءِ حالات سک باز نگیگ بیتگاں، لیاری حالات ہمے مختلف گینگ وار ءِ شکل ءَ، جنگ چوپگ ءِ شکل ءَ، مختلف حوالہ چہ اے مارا پرابلم بیتگاں۔ بلے اے ریفرنس لائبریری ءِ دروازگ نہ بند بیتا، نہ مردمانی وانگ بند بیتا، نہ کہ مئے اکیڈمیکل کار بوتگاں، لفظانکی، نہ کہ آ پش کپتگاں یا دارگ۔ سست ضرور بیتگاں، آنی گامگیج سست بیتگاں، بلے دارگ نہ بوتگاں، آ دیما روان بیتگاں۔ مطلب ورنا آئے گا انگت تک؟ مطلب علاقہ ءِ ورنا انگت آئے گا؟ منی گوشگ ءِ مطلب ایش کہ آ یقیناً انگت ءَ اٹینڈنس ءَ تو بچارے، حاضری کہ ورنانی مرچی کہ مئے 9 جون ءِ 2024 ءَ مئے میٹنگ بیتہ، ما اودا شتگیں۔ مروچی ہم 30 یا 40 ورنا اودا نشتہ وانگ ءَ۔ اے گرم ءِ سبب ءَ بجلی نہ بئیگ ءِ باوجود ہم اودا نہ تھنا ملیر دمگ ءِ مردم پیداک اَنت، بلے من ترا شمس صاحب بگوشاں، کراچی یونیورسٹی ءِ گونڈو نودربر پیداک اَنت، اقرا یونیورسٹی ءِ، اردو یونیورسٹی ءِ، مختلف یونیورسٹیز یا پرائیویٹ بہ باں یونیورسٹی یا سرکاری یونیورسٹی بہ باں، مردم وتی تھیسزانی واسطہ، وتی اسائنمنٹ ءِ واسطہ، وتی وانگ ءِ، وتی پیپر ءِ تیاری کنگ ءِ، وتی ایگزامانی تیاری کنگ ءِ واسطہ اودا پیداک ءَ۔ روچ مرچی ہم 30 40 ءِ کچ و کساس ہر روچ پیداک اَنت۔ انچکیں بلاہیں ادارہ کراچی ءِ تہ پہ نودربرانی واسطہ، آؤکیں جنریشن ءِ واسطہ، پدا خاص کر قومانی واسطہ۔ اے پدا ایشی چہ باوجود تو گندے کہ سرکار کیت ایں یا ریاست کیت ایں، کدی مطلب تئی تاریخی چیزاں بلڈوز کاں، کدی تئی اداراں کاں۔ انی قصہ چی ایں کہ گوں ریفرنس جاہ ءِ حوالہ ءَ چے گوشگ ءَ کہ آیا ایش بلڈنگ ءِ جند غیر قانونی ایں یا کہ ما اے راہ بند، چی قصہ چی ایں، ایشانی چے گوشاں؟ جی، سرکار ءَ دارگ ءِ واستہ بازیں وتی وس واکاں جہد کتگ۔ کدی اتکگاں کہ مئے لیپ ٹاپ، کمپیوٹر، مئے سسٹم، ہما کتابے کہ ما پرزرو کتگاں، ما آئی ءَ اسکین کتگاں، ما آئی ءَ جستے ڈیجیٹلائز کتا، ایر کتا بیتگاں، یک یک چیزے شاں چارتا و آیاں اے حتی کہ ہما علاقہ ءِ ہما پولیس اسٹیشن ءَ مارا کلیئرنس داتا، سرٹیفکیٹ داتا کہ ادا غیر آئینی کار یا ما گوشاں کہ ما کہ اے قانون و آئین ءِ خلاف ہچ کار نہ بوگ ءَ ایں۔ اے مارا ملیر تھانہ ءِ ایس ایچ او ءَ باقاعدہ سرٹیفکیٹ داتا کہ ما دا چار وچار کتا، ما اشانا آبزرویشن ما بیتگیں، ما آبزرو کتگاں، اشان تو کوئی ہچ غلطی کار نہ بیتا۔ برے برے اشان اتکا مردم داشتگاں، برے برے اشان مختلف مردمان جست پد کتا، گونڈو جست کتگاں، لیکن اے پندل اشانی کارآمد نہ بوتا۔ نی اتکگاں گوشگا کہ ادا ما یک ملیر ایکسپریس وے یک روڈ جوڑ کنگے، حالانکہ اے روڈ پروجیکٹ چندیں سال، 2-3 سال پیسرا شروع بیتا۔ پیسر کے ماسٹر پلان ءَ مارا اے گوشگ بیتا کہ لائبریری، سید ہاشمی ریفرنس لائبریری زیادہ توکا نیائے گئے، شما دلجم بہ بیتاں۔ ما ہچ کوکا سلوات نہ کتا، بگندے مردمان ڈگار برگ بیتگاں، مردمان لوگ برگ بیتگاں، بلے ایشی کہ اے ادارہ ایسا مشکل نہ بوتا۔ ہنی 2 ماہ پیش اتکا اشاں یک نشانے سوریں جتا کہ لائبریری اے درا زدے توکا پیداک ایں۔ ما پدا وتی ہمے کہ ایم این ایز بیتگاں، ایم پی اے بیتگاں، پیپلز پارٹی لیڈر بیتگاں، ہما کہ مردم، کل مردمانی کہ ہما کہ سیاسی لیڈر بوتگاں، ہما ہند و دمگ ءَ ما آیاں گوں اپروچ کتا، شتگانی کرا، آیاں مارا گوشتا کہ مارا چوشیں ہچ اطلاعے نیست ایں کہ ریفرنس لائبریری روگ ایں۔ بلے ہنی تقریباً 2-3 روچ پیشرا، من بگوشاں پشنبے روچ ءَ، مرچی یکشنبے، 3-4 روچ پیسرا اشاں بلڈوزر آرتا بیتگاں پہ بہانہ کہ ما ادا واٹر سپلائی ءِ کارا کنیں، ادا پائپ پروشتا۔ در صورت کہ ہچ پائپ نہ پروشتا بوتا، آیاں مارا چکاستا، آیاں مردم مزاحمت کناں، مردم مئے دیما داراں، مارا نفسیاتی صورت ءَ ٹیسٹ کتا۔ بلے آ روچی مئے گونڈو اودا بیتگاں، مئے کارمند اودا بیتگاں، مردمانا اے کار دیم داشتا۔ بلڈوزر پدا شتگاں۔ نی ما کوکار سلوات، سوشل میڈیا یا حتی کہ مرچی کہ مئے ریفرنس لائبریری ءِ کابینہ میٹنگ بیتا، مئے کارمستر واجہ اکبر ولی، مئے واجہ بشیر، مئے واجہ بشیر کہ بلوچ بیتا، مئے واجہ غلام رسول بلوچ، غلام رسول کلمتی، واحد کامریڈ، من بگوشاں کہ مئے عمران، واجہ سلمان، یا مئے درائیں سنگت کہ مئے کابینہ کہ ممبر آں، انکلوڈ منی جندا گوں ما نشتہ، مرچی ما اے طے کتا کہ ما اودا شوکا چے گوشاں، ما پٹیشن داخل بکنیں عدالت ءَ، تاکہ عدالتی صورت ءَ، کانسٹیٹیوشن قانون ءِ صورت ءَ ما ایشی دیما بداریں۔ مطلب، اے کدی نوٹس شمار کدی داتگی کہ ما ایشی دور کناں یا انچو؟ مارا نوٹس اشاں ہچ نہ داتا۔ مارا ریٹن قانونی ریٹن شمار ہچ مارا نوٹس نہ داتا کہ ایش مئے لائبریری زدے توکا پیداکے۔ بلے وہدے کہ اشاں ادا علامت جتا، نشان جتا، تو ایشی معلوم ہے کہ اے یعنی پلان توکا استے کہ لائبریری ڈیمولیشن بکناں، مسمار بکناں، چہ بپروشاں۔ چیا کہ آ سرپد بیگا کہ نوٹس ما بدیں، اے آئینی صورت ءَ پٹیشن داخل کناں، قانونی صورت ءَ مئے دیما داراں۔ مرچی مئے وتی واجہ جمال ناصر وکیل ءَ گوں مئے مشورات بوتا کہ ما کورٹ ءَ رئیں، ما ایشی پٹیشن داخل کنیں، اسٹے آرڈر زوریں۔ مارا اے اسٹے آرڈر زیرگے، مرچی ما وتی کار کتگاں، باندا منڈے ما وتی اسٹے آرڈر داخل کنیں۔ بلے نی ایشی کہ سوشل میڈیا ءَ مئے بلوچ راج ءَ ہزار شاباش ایں، بلوچ کہ ہر کجا نشتہ، در ملک ءَ نشتگاں، آیان ءَ باقاعدہ آواز چست کتا۔ شمئے ڈولگے مئے برات و ہمبلاں کہ مرچی گدان ٹی وی مارا اے ہبرا مئے دیما، مئے توار ءَ دیما برگے، تو یقیناً اے فورم بازیں کارمرز بوتگاں۔ تو مرچی مئے ملیر ءِ جو ابے لیڈر آں، مئے انی من تک نیم ساعت پیسرا سنگتاں وائس کتگا کہ مرچی ایم این اے و ایم پی ایز ءَ گوشتا کہ شما باندا بیائے مارا گوں گند و نندے بکنے، مارا بریف بکنے کہ لائبریری چون زدے توکا پیداکے۔ نی باندا بگندے مئے وفدے روتے گوشاں گپ و تران کنتے۔ ہمے M P as, M N as, واجہ حکیم بلوچ ءَ گوں من نام گرگایا۔ اے روڈ ءَ کے بنائینگا؟ کجام روڈ ایں؟ اے نیشنل ہائی وے ایں؟ اے ملیر ایکسپریس وے گوشنتے۔ اچھا، ملیر ایکسپریس۔ نوں مطلب گڑا چی، مطلب شما وتی علاقہ ءِ تہ مردم کہ است، شمئے سیاسی مردم استاں، آیانی چی گوشگ ایں؟ آیان بھی، آ بھی ہمے گپا جنگا کہ مئے گوش رسائی نہ بوتا، مطلب ما سہی نہ بوتگاں۔ شمس صاحب، نہ شمس صاحب، آ باقاعدہ گپا کناں کہ ما ہچ وڑیں اطلاع مارا نیست، ماسٹر پلان مئے دیما نئے، ما واجکار کرا شتگیں، مئے وتی مردم شتگاں، آ اے گوشگاں کہ مارا انگا وتارا سرپدی نیست کہ اے لائبریری زدے توکا چون پیداکے۔ اصل در حقیقت چوشیں، ایشاں مئے چینج اوورے کہ اڈ کننتے، اودا کہ گاڑی چہ روڈا ایر کپا، پدا ما دگہ روڈا بگرا ایکسپریس وے چہ ایر بکپاں، شہر نیشنل ہائی وے بگرا، ادا یک چینج اوورے اڈ کنگا۔ چینج اوورے طریقہ ویسے ما گندے لیاری توکا بھی چینج اوور اڈ بوتا، تو گارڈن توکا چینج اوور اڈے، ماری پورا گلبائی چینج اوور اڈے، لیاری ایکسپریس وے، بلے انچو متاثر نہ بیتا مردم نہ کہ لوگ جاگا۔ اگر ایشی ءَ اگر سسٹمیٹک اڈ بکناں، ما انجینئر نہ آں، بلے اگر ما اے گپا کناں، چونکہ ما گندگا ایں کہ اشانا دگہ جاگہ چینج اوور کہ اڈ کتا شرابی گوٹ ءَ، شرابی نیمگ اڈ کتا، اودا باز متاثر نہ کتا مردماں۔ ہنی اے انچیں بلائیں یک یو ٹرن زورگا آیاں، نہ تھنا لائبریری روگیں، بلکہ اودا غلام محمد میتگ ءَ، اودا کہ آئی ءِ 300، 400 سال ءَ اودا مردم نشتگ، آ میتگ ءَ تیوگیں نہ برگ ءَ۔ عظیم دہکان ءِ ڈگار و زمین ہم برگ ءَ۔ اشانا یک بلائیں چینج اوور اڈ کنگا آیاں۔ ما گوشیں کہ بابا، اے درائیں جاگہ بلوچانی آبادی آں۔ اے ٹوٹل بلوچانی آبادی۔ بدبہتی ایش ہے کہ اودا کہ بلوچ آبادی ہیں، اودا شے کنسے ہستے۔ اگر تو لیاری ایکسپریس وے بچارے، اودا کہ ریکسر لائن ہے، گولیمار ہے، یا ایشے کہ لیاری دگہ دمگاں گارڈن ایریا ہے، اودا کہ بلوچ ایریا ہے، اودا لیاری کور جو سے پراہ کتا۔ گیشتریں دمگ برتگاں۔ اودا کہ اردو اسپیکنگ آں یا دگہ درقوماں یا میانوالی آں، اودا کور اتکا، نز اتکا، یعنی جاگہ رکینتگاں۔ تو من اے گپا یا منی دگہ ہما جو مردماں کہ اے گپا بالکل کنگا کہ اے پہ ذات اے کارا کنگا آیاں۔ پرچیا اے لائبریری نام ہستے سید ہاشمی ریفرنس لائبریری ہے، صبا دشتیاری نام مان ہے، صبا دشتیاری آنی واسطہ قابل قبول نہ ہے۔ بلوچ کہ مرچی من وجہ ترا اے گپا کناں، من نہ کنگا آیاں۔ اے گپا وانندہ طبقہ ہیں، پاکستان توکا نندوک، اے ملک توکا نندوک گپا کنگا آیاں، چاہے ہر قوما چے تعلق دارگا آیاں۔ آ گوشا کہ مرچی آ کسی وانگ ہے، کتاب آ گوں مہر دارگ ہے، کتابانی کتب میلہ کنگ ہے، یا کراچی یونیورسٹی بھی ہے، یہ یونیورسٹی، دگہ یونیورسٹی اگر بلوچ وانگا آیاں، کتاب آ گوں نزدیک آ بلوچ آں۔ اے من نہ گوشگاں، ایشانی درستانی دانشور ایشانی وتی گپا کنگ۔ مرچی وسعت اللہ گپا بکن، واجہ مرچی مقصود انور گپا بکن، مرچی تو جیسے بی بی سی نمائندہ گپا کنگ کہ اگر کتاب کسے وانگے، کتابا گوں مہر دارگے، آ بلوچ ہیں۔ پرچیا ریفرنس لائبریری مرچی بھی کار کنگے، در ملک چی مردم پیدا کن، ادا ریسرچ کنگا ہیں۔ تو آ نہ لوٹا کہ بلوچ جو استے کراچی توکا بیتے بوانیتے و ریفرنس لائبریری ڈولے گنجلے استعمال بکا، کارمرز بکا۔ تو منا اے بگوش کہ تیوگیں لیاری یک لائبریری نیستے۔ اگر ملا فاضل لائبریری بوتا، ہمیں سرکارا لائبریری ملا فاضل پروشتا، آئی متبادل نہ جاگہ داتا، نہ یک سیٹ اپے جوڑ کتا۔ مارا خدشہ ہیں، مارا ترس ہیں۔ اگر شپ بکنا بیائیں بلڈوزر اشیا ریفرنس لائبریری بپروشا، مئے درائیں مواد کہ شہید صبا دشتیاری ءَ دانگ دانگ جمع کتگ، اے درو گار بیاں، اے زیان بی بلوچ لٹریچر، بلوچی لبزانک ءَ بلائیں تاوانے رسی۔ او خاص کر میں ریفرنس کہ سید ءَ ٹاہینتگ، ایش چنچو وہداں، مطلب چنچو آسانیں کارے کرتگی کہ پہ مائی وت و مشکلیں، باز کریٹیکل کارے کہ مائیکرو لیول چیزانی پٹک کہ فلانی اے شعر ءَ را فلان اخبار ءَ چاپ بوتا، ماہتاک بلوچی ءَ صفحہ نمبر ہر یکے چاری سجیں ہسٹری پٹت کرت کن۔ نوں دگہ یک گپے گڈسر ڈاکٹر صاحب من گوشاں کہ یا لہتے چیزاں ما چاراں، یک ایش کہ اوورآل اگر ما چاراں کہ بلوچ ءَ را ایز اے بلوچ ہر وھد ما سرپد باں کہ جنگ بوت، تو ہمے گپ ءَ رنجو کہ صبا صاحب ءَ را ہچبر برداشت نہ کناں، پرچہ صبا ایز اے بلوچ بوت و گپ جتا نا۔ گڑا انوں تو مغربی بلوچستان ءَ چارے، اودا ہوں بلوچ ءَ بلوچ برے چار بہرے کنت و برے ادا لٹے دنت و برے یک وڑے آئی ءَ جینوسائیڈ کنگ ءَ۔ تو ادا مشرقی بلوچستان ءَ تو چارے پاکستان ءِ قبضہ ءَ ہر جاگہ۔ پدا کائے تو ادا سندھ ءِ تہا، کہ سندھ ءِ تہا کراچی ءَ خاص کر کہ بلوچانی دیریں آبادی ایں تو تاریخی حوالے ءَ ہوں بلوچانی یک شریں رشتہ بوتا۔ بلے من مدام گنداں کہ سندھ ءِ تہا ہوں مرچاں بلوچانی فرض کن ہمے کہ تاریخی چیزاں کہ آ فرض کن پیش ما ہمے چار کنڈی قبر اتاں یا کہ ڈیلرانی شکر ءَ کایاں، آیاں برگ ءَ آیاں، دومی تئی لائبریریاں تباہ کنگ ءَ آیاں، سیمی تئی صبا ءِ وڑیں، اے وڑیں مردماں مطلب ٹارگٹ کنگ و کلنگ کنگ ءَ کراچی ءِ تہا۔ اے چی بوگ ءَ ایش؟ اے پرچہ بوگ ءَ آیاں؟ واجہ شمس ءَ باز جوانیں گپے تو کنگ ءَ، ما ہبر تو سرپد ایں۔ منی ہیال ءَ بلوچ مرچی ہر کنڈ ءَ نشتگ، یا مغربی بلوچستان نشتہ، یا خلیج ءَ نشتہ، یا درملک ءَ یورپ ءَ نشتہ، آ اے ہبر ءَ سرپد ایں کہ اے ہچ وہد ءَ نہ منی زبان ءَ برداشت کنن، نہ منی وجود ءَ برداشت کنن، نہ منی وانندہ طبقہ ءَ برداشت کنن، نہ کہ منی لٹریچر ءَ یا دگہ چیزے، سیاست و دیرے گپے۔ منی زبان ہم برداشت نہ کنن، منی لبزانک ءَ برداشت نہ کنن۔ سرا معلوم ہے کہ ما اے برے گپ جتہ کراچی یونیورسٹی ءَ ما 2013 ءَ چہ بلوچی سرٹیفکیٹ کورس بنگیج کتگا۔ پدا 2023 ءَ ما ایز اے مائنر سبجیکٹ بلوچی آرتا وانینگا ایں۔ اے ہر روچ مارا گرینا کہ شما ادا چی بلوچی پرچہ وانینگا اے، ادا چی اسٹوڈنٹ کم، حالانکہ سرٹیفکیٹ کورس ءَ 50 60 بچک وانگ ءَ، بچک جنک۔ ہنی مائنر ما آتا 2023 ءَ چے۔ اولی اے زبان بلوچی ایں کہ کراچی یونیورسٹی از اے مائنر وانینگ بوگا ایں، برے مارا کلاس روم نہ دیاں، برے مئے اسٹوڈنٹاں تنگ کناں، برے مئے ٹیچراں چینج کناں۔ ہنی شرف صاحب بیتا، شرف صاحب کشتا، وجہ دیکے آتا زاہدہ رئیسی۔ آ بھی مئے چوک کے اتکا شریں گپے آ وانینگے۔ بلے ہر روچ آئیا برے کلاس روم نہ دیاں، ہمیں ٹیچر آتا کہ آئیا تنگ کناں کہ تو جی ہنی تئی ٹائم نہ ایسے، ٹائم ما ادا ترا نہ کہ دگہ در قوم نام نہ گر، ہرچ قوم کہ ادا نشتا، آ اے ہبرا مارگ ءَ کہ بلوچ اگاں دیما بئیت، بلوچی زبان اگاں دیما بئیت، ہمے مردم کہ مئے کشے ہمساہگیں مردم آیاں واسطہ وت احساس خطرہ کنگ آیاں کہ چہ بلوچ مرچی کراچی یونیورسٹی بہ بی یا دگہ یونیورسٹی بہ بی، اگر یک شریں اسٹوڈنٹ ٹاپر اگر کئیت، در کئیت آ بلوچ ایں۔ اگر گولڈ میڈلسٹ در کئیت آ بلوچ ایں۔ بہتریں پی ایچ ڈی تھیسس لکھگیں بلوچ، بہتریں ایم فل کنوک بلوچ ایں، بہتریں اسکالر انی وہدی بلوچ ایں، بہتریں کتابانی وانگ و کتابانی ڈسکس کنگ، بہتریں کویشچن کنوک، سیمیناران توکا آ بلوچ ایں۔ تو اے چیزا آ لوٹا اے بیان دیما۔ ہنی تو اے گپ جنگا کہ جی کہ اے لوٹا چے بکن دیم ترا۔ بچار، ما اے ہبرا سرپد ایں کہ اے مئے ہچ چیزا برداشت نہ کننت۔ مرچی کراچی توکا یا اندرون سندھا کہ ہما کہ قبیلہ نشتگاں، بچار آ بائی نسل بلوچاں، صبح صبح کا آنی آ بلوچی ہیل کنگایاں، چاہے آ جتوئی بہ باں، چانڈیو بہ باں، لغاری بہ باں، آ تئی جو استیں جاکرانی بہ باں، آ تئی مگسی بہ باں، آ تئی دگہ قبیلہ بہ باں سندھ توکا، آنی صبح صبح کا بلوچی نیمگا پیداکاں۔ ما گندیں کہ یوٹیوبر آ بلوچی پیج بنائینگایاں۔ پیسرا اشانا ہچ کار نہ کتا۔ پیسرا آیاں وتی گوشتا ما لغاری ایں، بلے بلوچ نہ گوشتگے۔ ہنے گوشاں لغاری بلوچ، چانڈیو بلوچ، جتوی بلوچ۔ تو اے معاملات اشانی واسطہ، اے ریاست واسطہ اے قابل قبول نہ ایں۔ پرچیا مغربی بلوچستان ءَ منا وجہ بالکل یک فیملی نیم دئیگ بیتا، منی بلوچیت گار کنگ بیتا، ہچ کسے تیار نہ ایں وترا بگوشی بلوچ۔ آ گوشی من ریگی آں، من ناروی آں، من ہوتی آں، من جستے، من بادپائی آں، من فلانی آں، اے درائیں فیملی نیم دئیگ بیتا، بلے کسے بلوچ شناسنامہ دئیگ نہ بیگے۔ ادا بھی ہمے کار بیگے، کسے وترا بلوچ بگوشیت، گڑا آئی ءَ قابل برداشت نہ ایں۔ آ وترا لغاری بگوشی، وترا چانڈیو بگوشی، وترا بگٹی بگوشی، وترا مری بگوشی، ولا بلوچ مگوشی۔ ہمے مرچی کہ لائبریری سرا یک زد پیداکے، اے دیر بلوچ ایں، پمیشکا آئیگا نا۔ تیزی اتکا، مطلب یک گپے کناں۔ شمسا یک گپ من اجازت بدے۔ جی، اے تیزی کہ اتکا، اے 1 جون چہ رند اتکا۔ 2024 ءَ کہ صبا صاحب ءِ سال روچ ایر کنگ بیتا، ادا ما بلائیں پروگرامے کتا، ماہرنگ بلوچ، ڈاکٹر ماہرنگ اے پروگرام اتکا۔ اے یک پروگرام کہ آیگا ماہرنگ ءَ، اے ایشانی شدت گیشتر بوتا۔ چے کہ پہلا اولی تاریخ ءَ، سیٹرڈے روچ ءَ صبا صاحب ءِ سال روچ کنگ بیتا، ماہرنگ اتکا، ادا ماہرنگ ءَ پروگرام پارٹیسپیٹ کتا، حالانکہ آئی ءَ اکیڈمی گپ جتا، آئی ءَ پولیٹیکل گپ ہچ گپ نہ جتا، آئی ءَ سیاست سرا گپ نہ جتا، آئی ءَ صبا ءِ بارہ ءَ گپ جتا کہ صبا منی استاد ایں، صبا ءِ مشن دیما برگی گئے، آئی ءَ لبزانکی کار کتا آ دیما برگی۔ ما گندے دو روچ ءَ رند واجہ بلڈوزر کاینت ءُ بلڈوز کنگ ءِ واسطہ تیار بیاں، تو ایشی ءَ ما چے سرپد بہ باں؟ تو ما ایشی ءَ سرپد بہ باں کہ بلوچ دشمنی، بلوچ نسل ءِ واسطہ خطرناکیں معاملات جوڑ بیگا، بلوچ لبزانک ءَ گار کنگ ءِ واسطہ اے پندل اَنت۔ چوناہا ہمے کنکلوژن ہمیش کہ درائیں جاگہاں، مغربی بلوچستان بھی، یکے ادا بھی، یکے لٹریچر بھی بھی یا سیاست بھی بھی، ایجوکیشن بھی بھی، ہمے ہاترا جنگ ءَ انت کہ آ بلوچ جنگ ءَ انت، ایز اے بلوچ آرا جنگ ءَ انت۔ بقول تئی آر ترسے است کہ باندا منی تو مطلب تو یونیورسٹی آئی پیش کرتا جاہل وتی کتابانی تا آئی پیش کرتا دوز و ڈونگ، بلے مرچی سوشل میڈیا دور ہیں، دنیا دور ہیں، بلوچ کم موقع رستا، آ درہت کمپٹیشن گون گوما یا آ خوف آئی ہستیں۔ بلے گوشگ ءِ مطلب ایش کہ آ جنگ ءَ انت ایز اے بلوچ، بلے بلوچ بارے کدی ماری کہ منا، من جب تک بلوچ مبی، من شیش دشمن ءَ چہ نجات حاصل کرت نہ کنی، تی ریکوڈک رو، تی لائبریری رو، تی شناخت رو، اے درائیں چیز ہما ٹیم ءَ بچاں کہ من وتی پارٹی ءَ، من وتی نسل ءَ، من وتی علاقہ ءَ درساں یلہ بدیں، من بلوچ بہ بین و بوشتیں گڑا اے کار بوت کن، حل بوت کرت کناں۔ شمشاد بچار، ما ناامیدیں مردم نیاں و نہ کہ ما ناامیدی نیمگا برواں۔ چونکہ صبا صاحب مئے استاد ایں، آئی ءَ مارا مدام گوشتا کہ پہ سگانی راشگ ءَ کاروان دارگ نہ بنت، کاروان رونت وتی منزل ءَ سر بنت۔ ما گندگ ءَ ایں کہ مرچی بلوچ نوجوان، بلوچ نودربر، بلوچ دانشور باشعور بوتا و گیشتر شعوریت نیمگا و صلاحیت گوں دیما روگ ءَ انت۔ یقیناً بازیں پندل سازاں کہ بلوچاں پہ زئی ناما، پہ پہ قبائلانی نام ءَ، پہ ٹکانی نام ءَ، پہ دمگانی نام ءَ جدا بکناں۔ بلے بلوچ ورنا مرچی سرپد انت۔ من ترا کسانیں درورے دیاں۔ ہمے کہ چند روچ ریفرنس لائبریری ءِ معاملہ شروع بیتا، من گوشاں سجہیں بلوچاں یک بلاہیں جستیں بوستے کتا۔ بلوچ جستیں دیما پیداکاں، بلوچ رابطہ ءِ توکا آیاں، بلوچ مارگا آیاں، زانگا آیاں کہ اگر ما وتارا شنگ شانگ بکناں، من جنگ بیاں، من گار بیاں۔ بلوچ ءَ مئے ہبر منتا نی، بلوچ وتی یکجہتی نیمگا روگ ءَ۔ بلوچ وتی گپا، وتی چیزانا سیف کنگ ءِ کوشش کنگ ءَ۔ بلوچ ءَ بازیں مردم گوشاں کہ بلوچ بدروچ ءَ، من اے گپا منوگر نہ آں۔ بلوچ ہر صورت ءَ بہ بیت، بلوچ انت، ءُ وتی مڈیاں، وتی لبزانک ءَ، وتی تاریخی ورثہ ءَ سیف کنگ ءِ واستہ آئی ءَ جذبہ ہست انت۔ او انچو سال انت دنیا ءِ تہ بلوچ ءِ اگر نسل ءَ ایج ءَ بچارے، آئی ہمراہی ءَ چون چنچو زبان بوتگاں کجاں، چنچو قوم بوتگاں کجاں۔ مطلب تو آئی تاریخ ءَ اگر بچارے تو مرچی کہ ہست انت ضرور آئی تہ لہتے خاصیت ہست انت نا کہ گار بوگ ءَ ترا نیشتگی یا دشمن ءِ دیم ءَ اوشتگی۔ ہاں۔ منتوار ڈاکٹر صاحب، تئی باز باز وشی بوگن تو باز گپ جا، ما ہم باز در بو، لک لک منت شمئے۔ سلامت بات ئے واجہ۔